قبل قوسين مطلوب والمطلوب مقصود والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شهد المذنبين آنس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مثل المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد السقلين نبي الحرمين إمام قبلتين وسيلتنا في دارين صاحب قاب قوسين وهو رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من النور الله يا أيها المستعصون بنور جماله صلوا عليه وعليه وصحبه وسلم تسليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد آمين بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله بسم الله الرحمن الرحيم اللهم صل على جبريل وميكائيل وإسرافيل وعزرائيل ومنكر ونكير والملائكة المقربين على أملك العرش والكرام الكاتبين اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله بارك سليم إله العالمين جو كلام پاک پڑھ گئے إله العالمين نبی کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت میں پیش کرنے اللہ قبول منظور فرما آمین إله العالمين جو کلام پاک جو درود سلام جو نعت یا اللہ اس کلام پاک دا ثواب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت دے چھدیتن پیش کرنے اللہ قبول فرما آمین اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے نال اہل یا اللہ ازواج مطہرات اور تمام شہزادیاں دی خدمت دے پیش کرنے اللہ قبول منظور فرما آمین اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے نال تمام صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین خلفاء راشدین شہداء کربلا شکر کرکرا امام حسین امام حسین اور امام حسن اور امام حسین علیہ السلام کی خدمت اقدش پیش کرنے اللہ قبول آمین یا العالمین السلام پاک دس صاحب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے تمام صحابہ کرام تمام اولیاء اللہ کی خدمت اقدش پیش کرنے اللہ قبول آمین اللہ تمام بزرگان دین اور تمام اللہ دے ولیاں دی خدمت اقدش پیش کرنے اللہ قبول فرما آمین اللہ تمام صحابہ کرام دے صدقے اللہ اور اس کلام دے پڑھن دے صدقے یا اللہ تو تمام مسلمانوں دے سگرا پیرا گرا معاف کر اللہ اس کلام جس نیت نال پڑھایا گیا یا اللہ اس نیت کو قبول اور منظور فرما آمین الہ العالمین مجلس جتنے جتنے بھی شریک نے اللہ نصاری دی مشکل آسان فرما اسلام کے صدقے اس میں بھی صدقے یا الہ العالمین نصاری تمام جائز حاجات پوری آمین الہ العالمین اس کلام پاک دے صاحب حسین دی میر تے والد صاحب اور والدہ دی خدمت اقدس پیش کرنے اللہ قبول منظور آمین اللہ اس کلام پاک دے صدقے انہاں دی آخری ذکر قبر نوں وسیع اور عزت کر دے آمین اللہ اس کلام پاک دے صدقے جتنے بھی حاضرین مجلس نے انہاں دے اہل و عیال سوال پہنچانے اللہ قبول منظور فرما آمین اللہ یہ اس کلام پاک دے صدقے تمام صغیرہ کبیرہ گناہ سے معاف کر دے آمین رب العالمین اس کلام پاک دے صدقے اور اپنے محبوب کے صدقے اللہ سے صغیرہ کبیرہ گناہ معاف کر دے یا اللہ اپنے محبوب کے صدقے سارے والدین اور میرے والد صاحب اور ندین دے نانا جان اور نانی جان اور دادا اور دادی سارے نو مامو اور تمام اہل
ਜਿੰਨੇ ਵੀ ਸਾਡੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਸ ਪ੍ਰੋਗਰਾਮ ਨੂੰ ਪਾਕ ਦਾ ਸਵਾਬ ਪਹੁੰਚਾ ਦੇ ਆਮੀਨ ਜਾਹੀ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਸਦ ਕੇ ਸਾਡੇ ਵੱਡੇ ਭਾਈ ਖਾਦਮ ਹੁਸੈਨ ਭੱਟ ਸਾਹਿਬ ਔਰ ਛੋਟੇ ਭਾਈ ਆਸਿਮ ਮਹਿਮੂਦ ਭੱਟ ਨੂੰ ਇਸ ਕਲਾਮ ਪਾਕ ਦਾ ਸਵਾਬ ਪਹੁੰਚੇ ਯਾ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਤਮਾਮ ਸਗੀਰਾ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਕਰ ਦੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਆਖਰੀ ਕਾਰ ਕਬਰਾਂ ਨੂੰ ਵਸੀ ਔਰ ਇਜ਼ ਕਰ ਦੇ ਉਹਨਾਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਬਾਗਾਂ 'ਚ ਪਾਕ ਕਰ ਦੇ ਯਾ ਅੱਲਾ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਸਦਕੇ ਤਮਾਮ ਉਹਨਾਂ ਦੇ ਸਗੀਰਾ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਕਰ ਦੇ ਅੱਲਾ ਆਪਣੇ ਬਿਕਰੀਮ ਦੇ ਸਦਕੇ ਸਾਡੇ ਸਭ ਦੇ ਜਿੰਨੇ ਲੋਕ ਇੱਥੇ ਸ਼ਾਮਿਲ ਨੇ ਇਸ ਦੁਆ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਸਗੀਰਾ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਕਰ ਆਮੀਨ ਯਾ ਅੱਲਾ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਸਦਕੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਸਦਕੇ ਸਾਡੇ ਸਗੀਰਾ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਕਰ ਦੇ ਆਮੀਨ ਇਲਾਹੁਲ ਆਲਮੀਨ ਅੱਜ ਤੱਕ ਜਿਹੜੇ ਸਗੀਰਾ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹ ਨੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਤੋਂ ਅਸੀਂ ਤੋਬਾ ਕਰਨੇ ਆ ਯਾ ਅੱਲਾ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਸਦਕੇ ਅਗੋਂ ਸਾਨੂੰ ਨੇਕ ਅਮਾਲ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਕਰ ਯਾ ਕਿ ਸੈਯਦਨਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਅੱਲਾਹੁਮ ਸੱਲ ਅਲਾ ਸੈਯਦਨਾ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਸਾਹਿਬ ਅਲਤਾਜ ਵਲ ਮਿਰਾਜ ਅੱਲਾਹੁਮ ਸੱਲ ਅਲਾ ਸੈਯਦਨਾ ਮੁਹੰਮਦ ਨਬੀ ਉਮ ਵਾਲ ਬਾਰਕ ਸਲੀਮ ਅੱਲਾਹੁਮ ਸੱਲ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਆਲ ਮੁਹੰਮਦ ਕਮਾ ਸੱਲੈਤ ਅਲਾ ਇਬਰਾਹੀਮ ਵਾਲ ਆਲ ਇਬਰਾਹੀਮ ਇਨਕਾ ਹਮੀਦ ਮਜੀਦ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد آمين برحمتك يا أرحم الراحمين